مجمار برتاو قالسي مجمريا ناشحنت شعات ميتين سمانين سلسانيو كفليت عالم عراك ساقي سبسيرو يرأنا بري كاب كبساب زوردي كاب بيت مرتسورا بزختتي نفس الدد كمرح أمن قدي بزيت تتحزي من إسين تمهراين كسورو كاب زخلن العالي آلغلي غنبري سلاحتا ورار سلس جمرقن اتكفلين تعلم تنوح جزي عبيدو كصنحو مخيلاي نبرن بزي كافي توراري مالت قروب اب تعليم كبسلو ألو مستبهرو مناجوس كالق بهوصوص مهيرو نابقن بار كم زمدبو يكبر نبري اتوم تحوت زعد ميوم قن تلاليوم نابيت تمرت صورا يلا أخو نبرو كابتوم سلطان عزازيموم نابساسة حيلي بطولن السلسة برقيت حمسان حدن استمدبو عسات حمشتو من اسيات حدي محتاز تبهالي كابي تمهارو بيت تمرت صورا نبري زترفو بصاتو عقايشن كابي عدتاتوم كدمي كلتا سلسة أوارح نقيلوم نفس حز وردنيوم زوم محتاز ركبوم حدست أبالات كابي عنبر ببنقيلوم نابتي أفساساي جنبار زعردي هادو تتصنبرو إتاز تتصنبر وحيلي من دعات أبستبهالي كابي فاليفول كساب سبورتاكوس زرقح دفاع عريدا صرحتهم عبتك زيتي اتجنبار دحان زخوني أولعين قطا قطي مسلا قراب النبرو قرارن ناي بحر طواي زلون كبابيو اتوم حدست أبالات نابزي أهدوز تمدبلو جزي صومر بعصرز نبرقن زمرر كونتات آير ايقات أممن بمتأنو درق زبال نفاس كنفس بمتأنو درق زبال نفاس كنفس صنحهم اتيز صنحهم بدهو حسرات مقبت رايوز نبري عبت سراويت كم نبرتو سيدو قانت نبري نقاشا قنتي قدماي سقم نبري عبرئسيو ناي مهدام دفعاتن مقعات كانلتاتن كم اون كبتي اقناتن نقرزكا ناي مقرات صعوق ما تتاو نطفتات ككايت صنحهم ازي مستي تسبيز زقبر اللو ورار تدميرو ندوم حدستي ازيو بدها نبري يخون مبر باتي كونتات منتي كيد هالو اتأهدو قلت فيلا عبكبي السراح عيس أمدتومن شعيلاون عدكي أعدلتومن من الباز بزحو بهاقراو صاوعيت كاب عدتاتهم زخطتو سلز نبرو اتحايلي كونتاتهم كتمزن زيادة نخعزبون كمهارون عدل كتبهم سلز والسنة تقون كدم عدكي معتقم عبدفع الناس زاورت ألا ليتهم دفاع صلاعي كاب دفاع تقادلتي بزي متن كربايو اتحايلي حزاتو كاب زنبرت بوتا ناب دفاع صلاعي تزرحقي 250 متر عف برر نبري بتحايلي كاب زتعصو مكلاخل مسمر حدي دفاع سبورتاكوسيو اتدفاع قمه ويصلمات تقول بيبكاي زئتو وقتي مريص حنساب نابتي دفاع زاتوت مسرع تقليلا عبو معالايو نختاتون نختوصن حنت أمرازيت منقد تراي نبرو بوغن معراب نايت دفاع أزيو صداف نبري 9 دقري دوز بلو قباس لزخوني أبو شتز بلي عن كراريو محناق أب زبهال اقرو رباكي عالبي فسيمو دو مبالي نبرون بز مغنيات عردي سبورتاكوس زيت الطحن أشقار نبري كرس دفاع وغن فوليفولغن كاب سبورتاكوس التفلين ناب دفاع صلاي أزيو زقربنيو كلتة تسعررت وغنات درجة أبز التلاقة بأفنجا تفاتي توم نبرو أب منقوم زنبرقاك كاب مكلا خلي قدا قدوم كي تنكسقسو لكا كم درباك عصو بومبا إيد ورويروم كبس حلو زخولو نبري أب علتاوي من كسقاساتهم ززاربون زعللون نبر دمسي كي ترفي بقللوك السمامع يخولو نبرو نايكلتي وغنات دفاع أمناز تقراربه بمن بارو دمايو بحانتي غانتاك شفن زقبو صفحات بوتا بملئ تحايلي كم زعصو استقبري سلازي اتوم تقادلتي منتي صلائي كيريوم حقوم سيروم بمنكسقاس نتوم حدستي مزدفاع على ليوم اتوم حدست أبالات نابتا حايلي تحرم مدابهم أب مبل كالاي معاتيو أبت مشات سب زقرمي أب كدمي دفاع فلي دمسي كدها تسمعهم أين هيبي أين ينبسا بزح تسمعو زي فلدمسيو حنساب ناب دفاع صلائي سقع حنساب دما ناب دفاع تقادلتي إنا تنكساقسي ينبح
كاب منغوتم حدثتي كيدان برهان ودع مسي اتي زسمع زنبر دمسي نبحيت نبرو مخانو قلسي حادي كاب منغوتم نبرا تقادتقن نحبريتا ودع مسي بخفيل نسقو ناي نبري كخوني خل زي كخونوني خل مخنياتو سليا صلاعي أنبسا تمثيلو نخسلينا نزي دمسي كتكاملو يخليو بله دمسي نايتي ناتقوطعي نيو نجوزو زنبرا فطورقن آمنا قلطوف من كسخاس نبرو سب كم اگيرو اب حصير كالئيتا سنچرو سگيرو كم ملالس كم زي كلكا زبزحو آبالات تردالو إتا غانتا ولا كوانتهم حموشتي كاب تعليم زد تمدبوا حدست آبالاتا كالتفا حلافنت انت زي سكمتهم نحادي من سيقن بفليت أمتتو عزازي غانتا تخلاي بخرطينن كمشنر غانتا تخلاي برخن كابزو ما قايش تحنسخونو اللونادو كبهالو عمس السمام عفافنو تمكرو قدلي زلوهم كاب منقوم يفتشو كم زنبرو نعمس المزناتاتون نجزيو اي تردومن كاب دكا عباي دي استحدلنا مناميو محتا هايلة دبساي اتي زعبا بزعبا محتا مسكوني عمسي اقالبو قبرلو مخنياتو محتا حدا كابتوم حموشتن ابتا غانتا استمدبو متعلوم تسلز نبرم بتصوعي يوم معد كنا ايشو تعداق محتا تصوعي مرحي مسرع لأكي أسفها مالت إشتون تصوعي قربه أزازي غانتا تأزاز المهاب إشتو كبل نتي مرح مسرع أدهيو مرحبا اتكخان محتا هبو نمن نزمان جوس وين إشتو تأزاز تقبلو عدكو كابشم تفتحو نمحتا أركبو إشتو أمنا قوبزن روغيدن سلز نبري اتعدكي نتي جنا قدني زي الربا محتا بزي متأنقف حتو إشوتقن لكع معك أن محتا كمتخون جيرو أستخخيلو عطقوم إزي كلو كزربن كجبرن انكلو من إسي كدان عمسي أبتا كم كلبي تعقليلو دقي سلاز نبرا كوينو يكتاتل نبري سلمنتاين محتا درعاتي أمو إنا بلاي تمرامري إتي ناي مرحي مسرع زاكل عاتق وزن برا عدكي كابي كون شريع مالت بلوز قربات زيت سرحبو مقانون بزح تقرمي بتكال إدما بيت مرتو صورا كبانان لعلى حلفا سلازلوهم دي دوس كن إيز مصلو سمعيتاتا سلاسلي عمسي كابز حساب زي كي تقلاقلي محتا توسخي زعبي حلافنت كسكم تعزيبو مليسو تدنقي كابي كفل تعليم نابتا غانتا دحرم مدابهم لك عبسال ستيو محتا أكالنا يتاقو جلس اللي أخوينو نقدميت كحلف سلستمززن عمسي بغني تعقبل دلي كدمي دفع مسقار مالات سلام تقول بيبكا نابي مسمر مكالا خليت سلاي بمسقع مسنسانن حبريتا مئكابن كالق سرحت مفتصامن زيت تقالليو محتا مستاقو جلا حبيرو أزحت بزيت بهالي كبابي ناوشتيك حلفن كلخا أب إندا ورديا خوينو بعينو تعذبو أبزيك زيزي مسمحتا نابزي أهدوز تمدبو حدث تتقادلتي أيكونن كمزي زبالا حلافنت كسكمو عدكو كواك عدلو أيبقعن زلبرو إتوم قدايم تقادلتي أتا نزمان جستا أيهوخون زبلون بيت مرت صوران دي قدي انتاي تسقمالو إلوم كقاومون تسمعو بخمزي سمنات العلى محتا مستان مكلا خلي مسمر تقادلتي حقا بمهاب سلام تقول بباب بسلحتا نابدفع سلائي قص از حلفت قجلة تعزره نقول كل زعفهم نابت سنجرهم وريدهم نابتي سنجرو كساب زبصحو كبابي يوم تقادلتي بزو قبر وفنجي زترقحيو كابون نيو مز سوغرخا بوغن سلائي استسعواري نتوك تزملايو سلازخوني ناب قدمي دفاع زحلف تقادلاي عبل علي مريت نزقات ومتقعت تراي زي كوني عم مريت تسعويدو كاب زلو نتوكتون كتنقق نبرو عبالات نايزات تصانات تقوجلي تلوخو انفتيمم ناب مبقسي بوتو تحرم ملاسهم زي نبور بحريات يرأيام نبري نقدميت عبز حلفلو ليتي زيت سمعينتكي ويتوكسي نبرن
እቲ ዝበዝሕ ኣባልሳሲ ሓይሊ እውን መሬት ሰላም ከም ዝሓደረ ይዝፈለጥ ግን እታ ጉጅለ ኣብ መምላሳ ቁፅራ ጎዲሉ ነበረ ካብ መንጎቶም ኣባላት ብንጹር መን ከም ዘይነበረ ብቐዳምነት እቲ ዘፋነወ ኣካልን ኣባላታን ጥራዮም ዝፈልጡ እቶም ነቲ ምስጢር ዝፈልጡ ኣካላት ኣብ ትዕዝብቲ ሓፋሽ ከይኣቱ ብዝከኣሎም ይጽዕሩ እኳ ተነበሩ ግና ኣየምለጡን መንፈሶም ናብ ዕትበት ገጹ ስለ ዘንበለ ማሕታውን ኣብ መንጎኦም ብዘይምንባሩ ኣባላት ጋንቶኦም ነቲ ኩነታት ክግምትዎ ግዜ ወሰደሎምን ማሕታ ካብቶም ናብ ቅድሚት ዝሓለፉ ተጋደልቲ ብተመክሮ እቲ ዝንኣሰዩ ንመዘናታቱ ኣብነት ምእንቲ ክኸውን ብሓለፍቱ ስለ ዝተሓረ ሓላፍነት ድርብ ተልእኾ ብምስካሙ ኣቓልቦ ብጾቱ ስሒቡ ነበረ ብተወሳኺ ካብ መዘናታቱ ብዓይኒ ቅዱስ ቅኒ እናተጠመተ ናብ ስራሕ ስለ ዝተፋነወ ምስተመሰ ዳግም ገጹ ክርእዩ ባሕርርታ ዝተጸበዩ ኣባላት ጋንታ ሒደት ኣይነበሩን ካብ መታዕልምቱን መዘናታቱን ንማሕታ ሓደ ዝኾነ ዓመጺ ማሕታ ንፍሉይ ተልእኾ ክቀራረብ ከሎ ጀሚሩ ስለ ዝተዓዘቦ ዳግም ክርእዮ ዘይምኽኣሉ ደንጸዎ ማሕታ ናበይ ከደ ኢሉ እንተሓተተ ኦፕሬተር ክማር ተላኢኹ ዝብል ሓንቲ ዓይነት መልሲ ካብ ኩሎም ነበራት ተጋደልቲ ተደጋገመሉ ንዕኡ ግን መስደመም መልሲ ዝነበረ ንቅድሚት ክሓልፍ ዝተረኣየ ማሕታ መዓስ ዕማሙ ፈጺሙ ተመሊሱ መዓስከ ናብ ካልእ ስራሕ ተፋንዩ እዛ ኩላ ገዲም ተጋዳላይከ እዚ ሰብ ክመሃር ከም ዝተላዕከ ከመይ ኣቢሉ ብቕጽበት ሓበሬታ በጽሕዋ ዓመፅን ኩሎም መዘናታቱን ፍጹም ኣይተዋሕጠሎምን ብቐሊሉ ዝእመን መልሲ ስለ ዘይነበረኻ ማሕታ ናብ ጸላኢ ሃዲሙ ክኸውን ይኽእል እዩ ዝብል ግምት ኣሕደሩ ናይዚ ግምት እዚ ተቕሎታት ግን ብምኽንያት ሓንቲ ኣብነት ድኹም ምዃኑ ተገንዘቡ ከም ትዕዝብቲ ነፍሲ ወከፍ ኢዱ ናብ ጸላኢ ዝሃበ ተጋዳላይ በታ ካብ መታኾሲ ድፋዕ ጸላኢ እተቃልሕ መጉልሒ ድምፂ ገይሩ ክናዘዝ ይስማዕ እዩ ማሕታ ናብ ጸላኢ ኢዱ ሂቡ ተዝኸውን ንዓይ ምሰሉ ኣቤታዊ ሰራዊት ምሕረት ገይሩለ ኣሎ እናበለ ክዛረብ ምስተሰምዐ ከምዚ ዝበለ ጻውዒት ኣብ ቮሊቮል ካብ ድፋዓት ጸላኢ ስለ ዘይተሰምዐ ግን ማሕታ ናብ ጸላኢ ሰሊሙ ኢሎም ከይድምድሙ ተጠራጠሩ ንድሕረ ባይታ ማሕታ ተዝፈልጡ ነይሮም ብዓንተብኡ ካብ ከምኡ ዝበለ ግምት ምተቖጠቡ መዋድቆ ማሕታ ንምፍላጥ ጥራይ ናብ ካልእ ግምታት ሃሰስ ምበሉ ምኽንያቱ ማሕታ ናብ ጸላኢ ክስልም ይኽእሉ ዘብል ድሕረ ባይታ ይነበሮም ንሱ ኣብ ከተማ ደቀ ምሓረዩ ተወሊዱን ዓብዩን ሰላ ጸጋ ወለዱ ብጸገም መነባብሮ ይተጸልወን ኩሉ ግዜ ቅድሚ ቀትሪ ነታ ብክልተ ኣፍራስ እትሰሓብ ሰረገላ ገዝኦም እናመርሐ ገዛ ዝስተማ ይዝውር ንምሸቱ ኸዓ ጉዳይ ትምህርቲ ይገብር ማሕታ ኣብ ደቀ ምሓረ በዛ ስራሕ እዚኣ ፍሩጥ ቆልዓ ነበረ ንእሽቶ ስለ ዝነበረ ግን ናይ ሽቃጣይ ባህሪ ነበሮን ሓደ ግዜ ብመሰረት ጠለበን ማይ ሒዙለን ዝኸደ ገለ ስድራ ቤታት ዋይ ኣንተ ሃይለ ወደይ ኣይ ሕጂ እንዲና ዳዕሊና ይብሎ ነበራ ንሱኻ ወይለይ ኩዕየካን ብማንካ ክዝሕለካን ብኢትካ ደሓን ብላ ኢሉ ፈኪሩ ይምለስ ካልእ መዓልቲ ሕሉፍ ተግባርን ዝረስዓ ኣንስቲ ሃይለ ወደይ ማይ ባምፅኣልና ክብላ ከም ኣመለን ይጠልባ ማሕታ ድማ ነታ ዓሚል ክንበሎ ንዓይ ጥዕመንን እዩ ኢሉ ይኣብየን ድሕሪኡ እተን ኣንስቲ ንኣቦ ማሕታ ኣቦይ ደበሳይ ገብረ የሱስ እናኽረኽቦ ኣንታ ደበሳይ እቲ ወደኻሲ ክንደይ ይብርትዕ ንዓመዊል ክንተጸብያ ኢሉና እናበላ ማይ ምምጻእ ከም ዝኣብየን ይሕብሮኦሞ ኣቦይ ደበሳይካ ንስኻትክን እውን ጽቡቕ ኣይገበርክንኦን እናበለ የስሐቐን ኣብ 1977 ደቀ ምሓረ ብሰራዊት ህዝባዊ ግንባር ሓራ ምስኮነት ማሕታ ሓደ ካብቶም ቀዳሞት ኣባላት ጉጅለ ቀያሕቲ ዕምበባ ኾይኑ ተወደበ ብኡ ኣቢሉኻ ኣብ ማእቶታውን ጎስጓሳውን ንጥፈታት ተዋፍረ ንሱ ጥራይ ዘይኮነ ዳርጋ ብምልእታታት ስድራ ቤት ኣብ ምስልሳል ዕማማት ውድብ ተዋፍረት ኣደ ማሕታ ወይዘሮ ብርሸዋ ኣርኣያ ኣብ ከም ተወዲባ ንተጋደልቲ ዝስንከት እንጀራ ዝኸውን ሓርጭ ንምውፃእ
ገዛ እናዞረት ዋሳ አቡ አበይ ደበሳይውን ኣብ ኩሉ ትውድብ ዝሓቶ ንጥፈታት ተዋፈረም ኣብ ከምዚ ዝበለ ሃዋሁ ሓደ ንጎ ናብ ቀጽሪ እንዳቦይ ደበሳይ ኣጋይሽ ተመራሪሖም ከኣቱ ተራዩ ወላኳ ካብ ማእከል ዓድን ተነበሩ ኣብ መጻጽኦምን ኣጋውሎኦምን ዝተመልከተ ሰብ ግን ብዓቢ ጉዳይ ናብ እንዳቦይ ደበሳይ ኣቱ መንባሮም ኣይስሕቶን እቶም ኣጋይሽ መውስቦ ዝሓቱ ነበሩ ኣልጋነሽ ንዝተባሃለት ምንኣስ በኽሪ ጓል ኣቦይ ደበሳዮም ደልዮም ኣቦይ ደበሳይ ምስተሓተተ ኣይኑ ሓሴን ዋላኳ ንስለ ወግዒ ሽዑ ወዲው እንተዘይሃቦም ኣብ ካልኣይ እግሪ ግን ትብጻሕኩም በሎም ንምንታይሲ ኩነታት ስድራ ቤቱ ብጽልዋ ገድሊ ናብ ምብትታን ገጻ ተመርሕ ስለ ዝነበረት ስክፍታ ነይርዎ በኽሪ ወዱ ብርሃኔ ኣብ 1973 ናብ ህዝባዊ ሓይልታት ዝተሰለፈ ገዲም ተጋዳላይ ምስ ምሕራር ደቂ ምሓረ ድማ ዝተረፋ ደቁ በቲ ዓብን ገዲምን ተጋዳላይ ሓወም ከምኡውን በቲ ኣብ ብሎኮታት ኣስመራ ዘሽከርክር ዝነበረ ማዕበል ገድሊ ተጸልዮም ሓሞምን ቀልቦምን ምስ ህዝባዊ ግንባር ከም ዝኸደ ይዕዘቦም ነበረ ድሮኳ ኣብ ቀዳማይ እግሪ ናይቶም ኣጋይሽ ኣልጋነሽ ጓሉ ኣብ ገዛ ይነበረትን ማእተታዊ ተልእኾ ህዝባዊ ግንባር ንምፍጻም ምስ መሓዙታ ወፊራ ነበረት ካብ ዝወፍረቶ ተመሊሳ ገዛ ምስ ኣተወት ኣቦይ ደበሳይ ተቐቢሉ ብዛዕባ እቲ ዝተሓስበላ ናይ መውስቦ ጉዳይ ከም ዝክብል ገለጸላ ኣልጉጓለይ ንሕና እውን እዚ ደላይኺ ብሰለስተ ነገራት መሪጽና ኢና ሓደ ኣብ ኣዲስ ኣበባ ጋራጅ ኣለዎ ካልኣይ ወዲ ማእከል ዓዲ እዩ ሳልሳይ ከዓ እቶም ገዛ መዋስብትና እዮም ወላኳ ኣልጋነሽ ተዘይተቐበለቶ ካብ ፍቓደይ ኣይትወፅን እያ ኢሉ ስለ ዝሓሰበ ግን ነቶም ሓተቲ ትብጻሕኩም በሎም እንትኾነ ኣብ ከባቢኡ ዝኸይድ ዝነበረ ምዕባለታት ሓሳብ ልቡ ከስምር ይሓገዞን ኣልጋነሽ ምሸት ናይቲ ንመውስቦ ሕራይ ክትብል ዝተሓተተትሉ ዕለት ናብቲ መንእሰያት ብመን ሕራይ ዝኽተብሉ ብህዝባዊ ግንባር ዝተሳነደ ዳሜራ ኸደት ኣብ ክቦ ላምባ ከስኪሳ ሽግ ብምውላዕካ ሓንቲ ካብቶም ኣነ ንሃገሬ ኣገልግል ኣለኹ ብምባል ኣብ ቅድሚ ሓፋሽ ኣውጆም ናብ ሳሕል ዘምርሑ ኾነት ኣብቲ እዋን እቲ ሰራዊት ደርግ ካብ ሕብረት ሶቪየት ዕልቢ ዘይብሉ ዘመናዊ ኣጽዋርን ኣማኸርቲ ኩናትን ተመጠወሉ ብኡ ምኽንያት ድማ ሚዛን ሓይሉ ንናይ ህዝባዊ ግንባር ሰራዊት ብልዕሊ 10 ዕጽፊ ኣብለሎም ነቲ ቁልጡፍ ምቅያር ሚዛን ሓይሊ ዝመዘኑ ተጋደልቲ መራሕቲ ውግእ ካብ ግንባር ደቡብ ከዝልቁ ወሰኑ ብኡ መሰረት ከዓ ካብ ከባቢ ደቀ ምሓረ ስሒቦም ኣብ ግንባር ሰሜን ኣደልዲሎም ዓረዱ ጐድኒ ከዓ ኩሉ ኣካላት ውድብ ንበረኻ ክጓረት ተራእየም ሓፋሽ ውድባት ቀያሕቲ ዕምበባ ኮታ ዳርጋ ኩሉቲ ኣብ ጐድኒ ሰውራ ክነጥፍ ጸንሐ ህዝቢ ረዕኡ ጠቕሊሉ ካብ ደቡብ ናብ ደጀን ህዝባዊ ግንባር ገጹ ነቐለም ማሕታውን ኣባል ቀያሕቲ ዕምበባ ስለ ዝነበረ ተበገሰ ነታ ዝዓበየላ ከተማ ደቀ ምሓረ ሕቑኡ ሂቡ ብጋድየን ኣቢሉ ጉዕዞ ሜዳ ተተሓሓዞም ኣብ ጊንዳዕ ምስ በጽሐ ቤተሰቡ ኣርኪቦም ከትርፍዎ ፈቲኖም እኳ እንተነበሩ ንሱ ግን ነጺግዎም ጉዕዙ ቀጸለ ኣቦይ ደበሳይ በቐንዱ ተወዲቡ ክሰርሕ ስለ ዝጸንሐ ድሮ ኣባል ናይቲ ውድብ ነበረ እቲ ባዕሉ ከም ውላዱ ዘዕበዮ ወዲ ሓዉ መብራህቲ ኣርኣያውን ከምኡ ክልቲኦም ከዓ በብመንገዶም ናብ ሳሕል ኣምርሑ ናብ ሳሕል ምስ ወረዱ ኣቦይ ደበሳይ ማሕበራዊ ጉዳይ ኣልጋነሽ ኣብ ተዋጋእ ሰራዊት ማሕታ ድማ ናብ ቤት ትምህርቲ ሰውራ ተመዲቦም ተጋድሎኦም ቀጸሉ ወይዘሮ ብርሸዋ ግን ንጸገዝ ኣብርሃም ኢሳቅን ኣድሓኖምን ዝተባሃሉ ንኣሽቱ ደቂ ሒዛ ኣብ ዓዲ ተረፈት ተጋዳላይ ደበሳይ ሓዳሩ ኣብ ዓድን በረኻን ፋሕፋሕ ብምባሉ ቅሳነት ሰኣነ ነቶም ኣብ ዓዲ ዝተረፉ ከስዕብካ ጻዕርታት ኣካየደ ይኹን እምበር ብሰንከቲ ክሳብ ምዝዛም ሰላሕታ ወራር ዝቐጸለ ተኸታታሊ ናይ ጸላኢ ወራራት ካብ ሳሕል ናብ ከበሳ ተንቀሳቒሱ ደሃይቶም ድሕሪ ዝተረፉ ስድራ ቤቱ ክገብር ዕድል ኣይረኸበን ሰላሕታ ወራር ድሕሪ ምዝዛሙ ኣብ ምጅማር 1984 ግን እተን ናብ ሳሕል ዝህንደዳ ዝነበራ መሓውር ሰራዊት ደርግ ክቕርሰማ ጀመራ ብፍላይ ድሕሪ መጥቃዕቲ ተሰነይ
سرحيت كوماندون مفراس جنبار سميناو سحلن سراويت صلائي كم كحتاو محاورو فتحو نابز دليو كورنا هجر وتم كل مبالا قاريصو أبي كاندي معسكراتو تدريتو ترفم أبو يدو بسايدما كاب سحل ناب على بمرياب دهاي دكون بعد بيتون أطايقو دهان كمزلو أرقاقصم بهصوص تقليلهم ناب على كوردون ملأخت سددم اتا صدرا بيت زتفلالي بالحطات تطقيمة نتفتش نقطة السراويت درق سجيرة على وردت نحيدت أوارح أب على دحر مصنح مزبوزحات نعاز مسلا كاب عدي زنقلا صدرا بيتات تقادر تتحويسا نفس حل وردت عديتات نساناتن أبي مدبر سلومنا كعقبو كلو كمهارو زلوهم زاقلو قلعو دما نبيت مرتسوراتو كاب صدرا بيت دبسايكا صقز عبن مبراتون ፖለቲካውን ወታደራውን ስልጣና ወስዱ ናብ ክፍለ ተዓሊም ከሩም صدرا بيت ተጋዳላይ ደበሳይ ገብረ ኢየሱስ ነዚ ከም እትመስል ዝፈልጥ እምባር ብዛዕባ ማሕታ ክጥራጥር ኣይከለን ኣብ ከምዚ ዝበለ ርሱን ሃገራው ስምዒት ዝሰረጻ صدرا بيت ዝዓበየ መንእሰይ ሃንደበት ምዝስወር ኢሉ ናብ ጸላይ ሂቡ ክኸውን ኣለዎ ዝብል ግምት መውሳዳ ሸጋሪው ማሕታ ኣብ ዝተሰወረሉ ግዜ ሰላሕታ ወራር أب جنبار حل يقصل نبره أب كبابي سالساي جنبار جن بزيكاتي صعوق دب كبيد برات بأجار سراوي استبقى سمتكعتي أين برن أنت تدب جن كسبتي تقادرتي سرجقا إلهم زصوع وكباب حلفو يهرم نبره سرجقا كاب مس عنيا سكن عدك انزراق فلا أب دحري دفع تقادرتي تركب بوتام شحمي ناب سرجقا قز يزخيز نبره من البات أبو زتراقفه زقبلو نبرت نيرو يخون مكلا خلي أبزي باللبوتا مسبس حقن هندبت صلائي دبداب كبيد برد جمري عمسن بالصوتن كا أب وحس بوتا بمخان نابتي أب حادقا زودقا جحمي أما عدو حانتي كابتن صلائي زدربين بومباتات كا أب تقا جحمي عالبا مريت صحترتهم أب كدم عيني بصاتون كاب مريت العلا دربيتهم اتوم تسكيقهم كعزو بالصرح بالصاتو هاريماتو رخيباتو تباهالو كالعلوون بتقبلو حادي كابهم جن حنصاب دبداب زقيبل كبل توسخي هيوت مئنتكي كفل نبعال عمسي كالكلم نبعال جن هيوت كدحن نابتي زودقه بالصال كدام اتدبدابون كيدونجي قارسم شابو عمسن مسوز ترفو بالصاتون نجحمي كالعلو أسر بالصام انت صعبو تسوي صنحهم حزنهم نوشت بمقباركا حبيرهم حمد أدام البسهم بذكر سمعتا تفانو معري أبونا الدين زولدلو أحواتو زفكرهم بالصوت نبري حنسابن حوارون هيوتو بمسواتي كتحلفن كلا بخري عينو زرعي تكادلايكا جحم خونهم هيوت دفعن في الساميتاتون نعمس إقاشا نبري عمسي دحري مسواتي تقادلاي جحمي فولي نجر كخصت تسأبي نيرو يخون مبر زدت لوت أنا جراي نبرن اتي لمد معطاي هيوتنا يتمسرع كم زنبرو كالسلام جحمي حدا كابتوم نتا غانتا زقومو وهيتاتيو سلزخوني عبتي كيكايت صنها حافشاوي نايسراح نتفتاتن مزنقعن بزنبرو تواسعنات دحري مسواتون توحده نايس موان شلتان سنبرات كقدف قدنيو بوزحقن ايتن صبارقن حنساب أبلع لي مقابرو دوب مبال عوتنا حفاش إلهم بصوتو مسقفانوو دحريو سمكرقحو ايتسمعن عسور يلي 4 يلي درجة كم زين برا مسلم نزي كنت زي استعذب كدان عمسي بزعبا محتا بينو تمرامرهم دحري مسواتي نايزو خونة تقادلاي زقبر فولي منكسقاس كابزي هالوي بصاي محتاسم بعر تسوي كخون اللو زبل قمة احترم اتي ابي كبابي اوزي سمع زنبر حشقتاون محتا كم مهار كم زخده زحبر انفت اهابن اب كمزي زبالي اهادو تمديبو كبهالون ايتسمعن نمحتا ابي مسواتي زبصحو حدقاقن انتايوم عمسي مسي كرخبلا نبرو نمحتان بصوتون زحاقفت قجلي نقط ميز حلفت اللوليتي منو صتتا زسفونو ساعتاتي زنبري زت سمعنا تاوي نبرن دبداب كبيد برتون ايت سمعن
ስለዝኾነ ፍጻሜ ምጥፋእ ማሕታ ንዓመጺ ሕንቅል ይተይኮነው ሓደ መዓልቲ ግን ውስጥ እዚ ዝሓዘለት ዘረባ ሰምዐ ካብቲ ምስኡ ኣዋርድያ ዝወዓለ ገዲም ተጋዳላይ ዝቆለባ ቃልያ ኪዳን ዓመጺ ብመነጽር ሜዳ ከባቢኡ ክከታተል ድሕሪ ምጽናሕ ምንቅስቓስ ኣራዊት ስለ ዝረአየ ነታ መሳርሒት ነቲ ብጻዩ ኣቐበሎ ንሱውን በታ መነጽር ብትኹረት ድሕሪ ምዕዛብ ነብሪው ክብል ንዓመጽ ነገሮ እቲ ነብሪ ብቐስታ ግን ከኣ መሓውሩ እናመጠጠን ኣብ መንጎ ደው ኢሉ ከባቢኡ እናቋመተን እዩ ካብቲ ዝቐነዮ መንጎ ክልተ ድፋዕ ናብ ድሕሪ መከላኸሊ መስመር ተጋደልቲ ገጹ ዝወጸም እቲ ተጋዳላይ ከኣ እቲ ነብሪ ናብ ድሕሪት መጺሎ ክብል ናይ ዋርድያ ጸብጻቡ ንመራሒ መስርዕ ሓበረ ንዓመጺ እታ ሓንቲ ኣባህላ ኣይበርሃትሉን ብመሰረት ኣዘራርብኡ እቲ ነብርቲ ኣብቲ ከባቢ ፍሉጥ ኣራዊት ዝመስል ዓመጺ ድማ ሱር ናይዛ ዘረባ እዚኣ ክረክብ መሬት ፋሕተረ ተጋዳላይ ደበሳይ ክሳብ 1983 ደሃይ ተጋደልቲ ደቁ ክረክብ ጸኒሑ ብዘይካቲ ገዲም ተጋዳላይ ብርሃነ ማለት ጥልቃ ነኻልኦት ብቐረባ ይረኽቦም ነበረ ኣልጋነሽ ብፍላይ ወላዲታን ኣሕዋታን ካብ ዓዲ ናብ ሳሕል ከም ዝወረዱ ምስ ሰምዓት ካብ ድፋዕ ናብ ቤት ትምህርቲ ሰውራን መደበር ዕቑባ ሰሎሙናን በኣካል በመኻት ረኸበቶም ኣሃዶኣ ብርጌድ 23 እዩ ዝነበረ ካብ እትስለፍ ኣትሒዛ ካብ ተዋጋእ ሰራዊት ኣይተፈለየትን ድሒራ ኣብ 1987 እውን ኣባል ባህሊ ክፍለ ሰራዊት 16 ኮይና ኣገልጊላ ዋላ እኳ እቲ ምርኻብ ናይ ኣደን ጓልን ኣራእያ በርቂ እንተነበረ ወይዘሮ ብርሸዋ ግን ሓፂሩኒ ኣይበለትን ገጽ ብርሃንን ማሕታን ንምርኣይ ክንድታ ንኣልጋነሽ ጓላ ዝረኣየትላ ዕድል ክትረክብ ተመነየት እቲ ሓላፍነት ናይ ኮሚሽነር ሓይሊ ተሰኪሙ ዝዋጋእን ዘዋግእን ዝነበረ ብርሃነ ግን ህጣሙ ካብ ዝርሕቕ ድሮ 6 ዓመታት ሓሊፉ ነበረ ማሕታውን ካብ ቤት ትምህርቲ ሰውራ ተሰናቢቱ ድሕሪ ምኽታቱ ደሃዩ ኣይተረኽበን ወይዘሮ ብርሸዋ ወላዳ ብሰብኣያን ጓላን ኣለዉ ተባሂሉ ደሃዮም ይነገራ እምበር ኣሚና ኣይተቐበለቶምን ተጋዳላይ ደበሳይ መሓውር ህዝባዊ ግንባር ሰፊሕ ምንባሩ ይፈልጥ እዩ ክንዲ ዝኾነ ተልእኾ ሰውራ ንምፍጻም ክሳብ ናብ ሕንብርቲ ጸላኢ ዝተዋፈረ ተጋዳላይ ክሉ ከም ዝኽእል ግምታት ስለ ዝነበሮ ንዕድሎት ደቁ ጠቕሊሉ ንመስዋእቲ ይሃቦን በዝን ካልእን ንውሽጡ እናደዓዓሰን ሰሰናዩ እናሓሰበን ኣብ መሳርዕ ህዝባዊ ግንባር ጉዕዙ ቀጸለ ናጽነት ኤርትራ እናተቐራረበ ክሳብ ዝኸደሉ እዋን ህይወት ኣሽሓት መንእስያት ተኸፍለ ብፍላይ ኣብተን ናይ ቋሕሰብ መወዳእታ ዓመታት እቲ ኩናት መልክዑ እናቐየረ ብምምጻእ ኣዝዩ መረረ ኣብ መወዳእታ ግን ብስዕረት መግዛእቲ ተደምደመ ሰራዊት ደርግ ብሰራዊት ህዝባዊ ግንባርን ህዝቢ ኤርትራን ተሓግሕጉ ካብ ምድሪ ኤርትራ ተጸርገ ቤተን ረጊጠን በረኻ ሰፊረን ጸንሓ ስድራ ቤታት ከኣ ማዕጾ ገዝአን ከርሕዋ ነናብ ዓደን ተቐዳደማ ስድራ ቤት ደበሳይ ገብረ የሱስውን ሓንቲ ካብኣተን ነበረት ወይዘሮ ብርሸዋ ኣርኣያ ዝተዓጽወት ገዛኣ ክትከፍት ብዘይ መጠን ህውኽቲ ነበረት ምኽንያቱ እታ ኣብ ዝተፈላለየ ኣካላት ገድሊ ክትጋደል ዝጸንሐት ስድራ ኣብ ዕጹው ገዛ ክትኣቱ ኣይደለየታን ምስ ኣዴታት ማዓስከር ሰለሙና ብመኪና ካብ ሳሕል ናብ ከረን ኣተወት ኣዴታት ሳሕል ንእግረ መንገደን ኣብ ከረን ኣዕሪፈን ከም ዘለዋ ዘረጋገጸ ኣብርሃም ድማ ኣዲኡ ክረክብ ህዝቢ ናብ ዘዕረፈሉ ቦታ ኸደ ኣብኡ ምስ በጽሐ ንኣቦ ረኸቦ ኣቦይ ካብሎ ሃይ ኣብርሃም ነደያ መስመራ ገዛ ንካር የላ እቲ ገዛናኸ እንታይ ኮይኑዋ ኣነ የድሮ ገዛና ርእየ መጽየ ኣርማድዩ መንበሩ ዓራቱ ኩሉ የለን መንደቑውን ተቐላሊጡ እዩ ኣቦ እቲ ህንጻ ፈሪሱ ድዩ ክብል ሓተተ ኣይፈረሰን እቲ ዚንገኸ ተቐንጢጡ ድዩ ኣይተቐንጠጠን ማዕጽኡኸ ኣለ ዶ እወሎ እሞ ኣብርሃም ወደይ እንታይ ዳ ትብል ኣለኻ እንቋዕ ዳ እታ ገዛ ሃለወት እምበር ዓራትስ ሕጂ ከነጥሪ ኢና መንደቑ ኸዓ ምስ ለቕለቕናዮ ገዛ ክመስል እዩ ግዲ የብልካን በሎ ብድሕሪዚ ወይዘሮ ብርሸዋ
نتي أب ميدا استولد أب إذا زنبرن اشتولا دحيزا جزا كفتات أحوات قربا بتندك هدامون لسدرا بيت دبساي بعجبات تقبلوا كي تفق تباهيلو أب جزا أحوات تعقبو زي صنح نبرتهمون نابطو تمسل كاب أبالات نيتا سدرا بيت أبراهام إساقن أدحانومون نابتاز تولد لا جزا أتو إتاني شوعات عامتاز تعصوت جزا خا بمتعنو هيوت زملست مسلات جنا كوم تمسلمبر كرس ولادس جنا تحقوا النبرات مخنياتو ملأز اللو في ساك خول انتخوينو اتهم تحريز ترفو تقادلتي عبالاتاكو مصنبرو دهي برهاني القانيش سقاب مالت سقزعاب محتان مبرحتون جنا ايترخبن ولدن أحواتن بتسفا كوانت تتصبيو معالتات بسومناتن أوارحن إنا تتخاقئكن جزيت عزري إتا جزا بفلاي إتوم كلت ولدخا أبكب بيسقو ودهو بزي حانت نايب السرات سنسنتا دما أب عسرا سنيش حنت شعات مئتن تسعان كلتن سدرا بيتا سوعاتن كنقرام خانن تفلتن سدرا بيت دبساي درجاتي زنبرا كل قوتاو تصبيت كما يحففه أبزي جزير زي خا أبراهامنا أبو حشق زبلو أبو تصبي نجار لك كاريو أنت تصبيتو من البحث لك خابل على مريت كم هاللوات حاسبك كاب مرد سوعات نسائل كتحسب كيتلو بوجناي كبلك كاز دلي كاب حجني تحار تصبيتها تكبر سبيتها سنانا بلو أبو يدوساي أعمي واستنفسي كم تقادلاي اتزمس انتاي كخون كم زخوني اي تصورون ويزرو برشواون تربش نبرات بقبو تحاسب سلزي نبرات مشرف زحاسبتو موقطبون براز حاسبتو دما كالق نبرات تلقل نبرات حزبي هادامو دكم حري سوا صميقو مرد جغانو دكو كسمع اب حدبوتا تعكبه أب منقطهم بزحات أسماتهم زترقحو سلنات عنت هاجر زودقو من سيات عدي أسما سواد دك أبوي دبساي قبريسوس تسوى قداماي جيغنا برهانة دبساي قبريسوس على تمسواتي شحنت شعات 270 شمونتن بوتا مسواتي دقولي كالاي جيغنا تسقز عبد دبساي قبريسوس 15 سنة شحنت شعات 270 شوعاتن كابول باركا سالسيتي جيغنا القانيش دبساي قبريسوس سران حدن جنبوت شحنت شعات 280 شمونتن جنبار كرن كم اون سم جيغنا سوء مبرهتو آريا تروحي تقادالي هايلي مالت محتاقن سمو أب مسقب جيغانو اي تسوعن أبوي دبساي مسواتي نير بعد تقادتو دكو مستنبن سم حمشايم ودو كي تسوع مستسقرن أبزنو برو درقه مسواتي دقو كنقر تسبيت سنحو وقوان تنبري محتا حلواتو اي تفلتن تباهيلو كنقرقن فسقم كاب تسبيت وصا نبري بدرب واهيكم ترسل زبالي كاب مقامتو اي تنكساقسن بعالت بيتو ويزرو برشواون بخطر واهي رئساك تنس تعزبه بسن بعدن حزنن عدي كيتو علمو اتوم سترفو دقو تسفاز خونم كيس انوساقه بقصبت كاب كوف زبال اللبوتا بدت بمبال دما نابتن دحيرن كحز عز جمرة انستي كرمي انتنا انستي انت عنزيو زكن بالسراديات نقر زلا قربة كتحلو عيد خلان كبل بتي تكز تخذ نقصو عينا النا تملكته تزاربي نساتن دما كوم تقبر زي مثلنا كبلا تشكيرا مصحبو من البات إذا سدرا بيت بمرئتا أبال قدلي بمنبارا عبقزي من قار سوات بزح نقر كتزامدن كتصاورن كاب كبيت حزن كحشلان زخل زما سلوم سبعتاي تسعنون انتو خوني اتزقت حزن أمنا مرير بمنبارو كتصاور وصقمام بيت علتتي أبهادا مودك أمحاري كاب زترد سدرا بيتات إتاز بزح مسواتي زخفل السدرا اندابو يدبساي نبرات سلازي نتا سدرا كصنانع بزح حساب يملالس نبره دحرزي أبي دبساي موادقو هايل وديك فلت علوو بالوتا يخون بقوتا حق أخذ الصار اللوا
አጥፋፍ አወደይ ከይፈለጥኩ ክነብር ክጻውረይ ከንኩን ክብል አማረረ ደበስ ጀጋኑ ስዋዓት ክቅበሉ ወለዲ ናብ መምሕዳራቶም ኣብ ዝተጸውዕሉ ጊዜ አጋጣሚ ተጠቂሙውን መረርኡ ገለጸ ደበስ ውእ ብርሃኔ ጸገዝ ኣብን አልጋነሽን ክመጽእን ከሎ ንሃይለ ማሕታግን ኣይመጸን እዚ ጉዳይ እዚ ንቁጣ ኣቦይ ደበሳይ ንዳድ ወሰኸሉ ኣነ ገንዘብ በለይ መጻኩን ንባዕለይ ተጋዳላየ ወደይ ካብ ቤት ትምህርቲ ሰውራ ተበጊሱ ክሳብታ ዝተመደበላ ኣሃዱ እከታተሎ ነይረ ሕጂ ግን ጉዳይ ወደይ ከይተጻሬ ገንዘብ ሓደ ይደሊ ገንዘብ ክልተ ይደሊ ወረቐትኩም ና የድልየንን እዩ ኢሉ ነቲ ተቆጺሩ ዝተቀረበሉ ገንዘብ ኣብቲ ጣውላ ጠንጢንዎ ንግዳን ወጽአም እቶም ኣባላት መምሕዳር ግን ከዘሓሕልዎን ከረድእዎን ዝከኣሎም ገበሩ እቲ ናይ ምጽራይ መስርሕ የቕጽል ከም ዘሎ ሓቢሮም ነቲ ናይ ገንዘብ ደበስ ወይዘሮ ብርሸዋ ከም እትቕበሎ ገበሩ ብተወሳኺ ኣቦይ ደበሳይ ኣብ ርእስቲ ንወዲ ሓዉ ወሲኽካ 5 ደቁ ምስኣኑ ናይ ጥዕና ጸገሙን ነበሮ ከቢድ ሓዘን ምስ ተወሰኾ ኸዓ ከይጉዳእ ንስድራ ቤቱ ከቢድ ናይ ስጋኣት ጸቕጢ ፈጠረ ባዕሉ ላዕሊ ታሕቲ ክብል ይጽገም ስለ ዝነበረ ድማ ነቶም ብህይወት ዝኣተዉ ደቁ ግድን ጉዳይ ሓዎም ከጻርዩ ከም ዘለዎም እናደፋፍአ ዕረፍቲ ከሎም ብሓቂ ኸዓ ዝቐስል ጉዳይ ኣይነበረን ስለ ዝኾነ ኣብርሃም ክንዲ ወለዱን ኣሕዋቱን ሓላፍነት ተሰኪሙ ጉዳይ ማሕታ ከጻሪ ተላዕለ ኣብርሃም ብስታፍ መምሕዳር ሚኒስትሪ ምክልኻል ጉዳይ ሓርበኛታት ጀሚሩ መዋድቑ ሓውን ምጽራይ ኣሃዱ በለ እቲ ኣብ ቀዳማይ ፈተንኡ ዝረኸቦ መልሲ ግን ካብቲ ኣብ መዓልቲ ምንጋር ስዋዕ ዝተገልጸ ዝፍላይ ነበረን ሳብታ ማሕታ ካብ ኣሃዱኡ ዝተፈለየላ ጊዜ ምስኡ ዝነበረ ተጋዳላይ ንምርካብ ከዓ ነቐለ ብኡ መሰረት ንማሕታ ደቂ መስርዑ ተጋደልቲ ንምርካብ ናብ ዝተፈላለዩ ከባቢታት ላዕልን ታሕትን በለ ዓዲ ቀይሕ ሰገነይቲ ሽዕብ መንደፈራ ኣብ መወዳእታ ንፐርሰናል በጦለኒ 3 ብርጌት 51 ዝነበረ ተጋዳላይ ዓለም ሃይለ ረኸበ ወዲ ሃይለ ሕቶ ናይ ኣብርሃም ድሕሪ ምስማዕ ኣብ ጋንታ ማሕታ ዝነበረ እሞ ዝሓሸ ናይ ምዝካር ክእለት ኣለዎ ኢሉ ናብ ዝገመቶ ሰብ ብምምራሕ መንገዲ ኸፈተሉ ዓመፅ ዝተባህለ ሽዑ ኣባዛ ጋንታ ዝነበረ ስንኩ ተጋዳላይ ኣብ ማዓስከር ደንደን ኣለካ ድማ በሎ ኣብርሃም ንእከለ በሎ ንእከለ ረኸቦ ዝብሉ ዘረባታት ስለ ዘረብረብዎ ናብዚ ተጋዳላይ ዚ ክኸይድ ከለውን እንጽብጽሮት ነበሮ ግድን ክገብሮ ስለ ዝነበሮ ግን መኪና ልዒሉ ንግሆ ናብ ማዓስከር ደንደን ኣምርሐ ናብቲ ማዓስከር ከኣቱን ሓደ ሰብ እናሓንከሰ ናብ ስራሕ ክወፍርን ኣብ ኣፍ ደገ ማዓስከር ጎፍ ተረኸቡ እሞ መኪንኡ ደው ኣቢሉ ሰላም መርሓባ ሓተካ የድለ ዓመፅ ዝበሃል ገለ ኣይትፈልጦን ናይድሓኒ ብዛዕባ ድሃዩ ዝጠፋ ሓወይ ተጋዳላይ ክሓቶ ደለ ክዝክሮ ይኽእል ኢሎምና እሞ ዓመፅ ማለት ኣነ መን ዝበሃል እዩ እቲ ተሓተሉ ዘለኻ ተጋዳላይ ኣብርሃም ነቲ ዝደለዮ ልክዕ ሰብ ከም ዝረኸቦ ምስ ኣረጋገጸ ካብ መኪንኡ ወረደ እሞ ሃይለ ሳጉ ድማ ማሕታ ክብል ብህንጡይ መንፈስ መለሰሉ ዓመፂ ሃይለ ደበሳይ ክብል ስም ኣቦውን ብምርቋሕ ንማሕታ ኣጸቢቑ ከም ዝፈልጦ ኣረጋገጸሉ ኣብርሃም ሕርመት ልቡ ክትውስኽ ተፈለጦ ልክዕ ኣለኻ ሃይለ ደበሳይ ገብረ የሱስ ክብል ብታህዋኽ መብሪ ወሰኸሉ ንማሕታ ደኣ እፈልጦን ፈረቓን እሞ ክሳብ ሎሚ ኣየርድኹም እንድዮም ሃይለ ምስ ሃለዋቶም ዘይተፈጠ ተጋደልቲ ተመዝጊቡ ዘሎ እንታይ ትብል ወደይ ኢሉ ዓመፂ ንመሬት ጠመጠ ዓመፂ ክልተ ኣእጋሩ ብፈንጂ ስለ ዝተቖርጸ ብሓገዝ ባንቡላን ምርኩስን እዩ ዝንቀሳቐስ ስለ ዝረብረበ ይመስለኒ ሰንከልከል በለ ኣብርሃም ነዚ ምስ ተዓዘበ ዓመፂ ናበይ ገዝካኻ ኣብ መኪና ዝስቐል ከምፀሓካ ዝረባና እናኸድና ንቕጽሎ በለሞ ዓመፂ ከምቲ ዝበሎ ገበረ ዘረብኦምን ኣብ መንገዲ ቐጸልዎ ኣብርሃም ኩነታት ዝሓውና ንምጽራይ ዘይበጻሕኮ ቦታ የለን ንብዙሓት ተጋደልቲ ሓቲተ ንማሕታ ንፈልጦ ኢና ዝብሉውን
رخيبة نيري جن زود قل بوتا سرقاق صلي سبا يرخبكن عمسي حجي كباين تايدلي ناجي جننة يخون نايك تعات بزي قدس محتاز زود قل بوتا انجزين بنصور كتحبرن ندل اللخو حوخا درب جننة فسيمي تسويو كاب تعليم جميري سبع لتا مسواتون محتاب علي فلتلكا بلمو أبراهام بحوس سمعتو مقول صار سامي عبتي معاتتي بزي قبر ومرد داء مسرات مسكرنت السواء محتان مقلات عمسي قصروا بمخبار أبيت صحفة جنفر قدا حربينيات ستاف من محضار منستر مقلقال بلزات رخبهم أبي منقو عمسن حلافي جنفرن أبزن برد أولا استقن سلو رقاقت نبري إتا حلافي أبقصات ورقاقتو كنببن كلو عمس دما نمسواتي محتا عمل كيتو نزقرب اللحطوك ملس برئس متئمان تصبع حلافي جنفر سمن قبل كدان برهاني ساقواي عمسي ورقت مننت كادو اختبني أقبلو قداي نابزي بيت صحفتنا ممسيخا انتايو بزعباء السوا وآتقاد لاي هايلي دبساي قبر يسوس وي محتاك حبر بسيه نهايلي أبيت فلتو هايلي أب تعليم كساب أب دفاع مستوزعنا أب حدا أهدينا نيرنا أبيني هادو برقيت حمسان حدن ساساي بطولني ساساي حيلي ساساي قانتا هايلي جن أب برقيت سلاسان تشعتن تمديبو كم زنبريو سنداتو زغلت لك علخا إذا برقيت زياء نحيدت معالتات برقيت سلاسان تشعتن تبايلات تصوي عنيرا أنا قلنا هايلي محتا ودقانتاي ويون عبال مسرع ناس لزنبرت رايكم كن زذكرو إذا سبزي كابتوم زنبرنا عقايش زبالة صعيب حلفتنا قلحتا تنابير لزنبر من سيو سلامنتاي كمو كم زقبرو شعود فلطنا قراي نبرنن حلفا زقبرو لزلو كوينو تسمع عن نجميرون يرو انتو خوني نسو نعنا موديل كخوننان ما انتي كابوكن مهارن يوم دحرنا بتاقانتا ممدابنا أبسالستو ناب كبي سراح زوافرو مخنياتو محدا تمهراي بيت مرت سوراس لزنبري بتبعاتو كابتوم زنبرنا حدستي أبلات أصبيغ نسو زحاشي نيرو يخون مبر محدا تلوخو فتسمو بهوتي تملسن نتوم حدستي تقادلتي أرأيا تبعات كخول استحسبي بانسارو بتي زقاتو محادقا كين الرعو التفرحي بو مخنيات مسوقت محدا عبي ساعتو يتنقرنان دحار كم زفلتنا يقن محتا فلو جيجننا تفسيمي تسويو مستان قدمي دفاع زحلفت قجلة سليا تقادلت مسعتوي جاف سقام بوتا بمحاز ناب دفاع صلاعي قصو كتصناص انجمره عب كمزي زبالة سراح تساميدن كاللوخا حدف طور ناب قصو توروري محتاون زنبرو حيل أخاخي وتتماتمو عب منقو محتان بالصوتن جبز بلد سلامن ناي متروتات رحقتن سلازنبري أي رأيون محتان اتنبرن كقالسو كالوغن كلاشن محتان نامريت وديقا قلتم زبل دمسي أسمعت بصوت محتا سنبنو مخنياتو أب أفنجا صلائهم زلو صلائي دمس انت سمعو كتقعوم يخيليو من البات محتا نتنبري توكيسو بتعيد كهرمو زي مرق صلو مخنياتون سقاعتو نسنيرو كخوني خيليو نبصاتهم انت كيلكم رود انيلو آيات مسان عويات كدور قحو ويتوخسي كقبر يخيل نيرو نبصاتو أب حدقا موداق زخف اكسارام انت كيس عبقن عنصار تنبري بقالات مكتهم مرحقو جلي قلت امزبل دمس ادحر مسمعو بقستانا محتاز نبروبتا سقومي نابو قصو كسقوم زرعي نبر دما نمحتا لقيقو رحقه محتاجن تأفافي أكلاتو بأصفار تنبري سلستحاسي بزح دم فسيسوو بجاب الصوتن هاقرون هو تحالفات انباركس كبرانن تخطاتلتي كيا إيرتراويان نلومي زدالنا يتحستونا زي مسل عبز مسكال اتحستو يرخبنا سسنة